أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحیم. मुअज़्ज़ज़ वालिदैन, अजीज तलबा और तालिबात, दीगर सामिईन वाजिबुल इहतराम, अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। सामीन मुहतरम, सूरतुश शुआरा जो हमने सबकन शुरू की हुई है, एक रुकू हमने सूरतुश शुआरा का मुकम्मल पढ़ लिया है। अब हम सूरतुश शुआरा का रुकू नंबर 2 शुरू कर रहे हैं, तो आइए आप भी मेरे साथ उसको पढ़ने में शामिल हो जाएं। सामीन मोहतरम, यहाँ से सूरतुश शुआरा का रुकू नंबर 2 शुरू हो रहा है। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वइज़ नादा वइज़ नादा रब्बुका रब्बुका मूसा रब्बुका मूसा अनिक्तिल अनिक्तिल। यहाँ पर झटका देकर पढ़ेंगे, अनिक्तिल कौमज़्ज़ालिमीन।
قوم الظالمين قوم فرعون قوم فرعون वक्फ की हालत में कौम फिरऔन पढ़ा जाएगा। अला यत्तकून अला यत्तकून قال ربي قال ربي إني أخاف قال ربي إني أخاف إني أخاف أن يكذبون। यहाँ पर गुन्ना करेंगे أن يكذبون أن يكذبون ويضيق صدري ويضيق ويضيق صدري ولا ينطلق ولا ينطلق ينطلق لساني لساني فأرسل فأرسل إلى هارون فأرسل إلى هارون ولهم علي علي ولهم علي ذنب علي ذنب ولهم علي ذنب ذنب فأخاف فأخاف أن يقتلون أن يقتلون
فأخاف أن يقتلون أن يقتلون. قال قال كلا قال كلا فاذهبا بآياتنا فاذهبا بآياتنا فاذهبا بآياتنا إنا مس إنا معكم مستمعون. معكم مستمعون. إنا معكم مستمعون. فأتيا فرعون, यहां पर भी झटका देकर पढ़ा जाएगा. फअतिया फिरऔन फक़ूला फक़ूला इन्ना रसूल इन्ना रसूल रब्बिल आलमीन. रसूल रब्बिल रब्बिल आलमीन. अन अरसिल अन अरसिल معنا أن أرسل معنا بني إسرائيل. معنا بني إسرائيل. قال قال ألم نربك قال ألم نربك نربك فينا ألم نربك فينا وليدا ولبثت وليدا ولبثت ولبثت فينا ولبثت فينا
من عمرك من عمرك سنين من عمرك سنين وفعلت وفعلت فعلتك التي وفعلت فعلت فعلتك التي فعلت فعلتك التي فعلت وأنت من الكافرين وأنت من الكافرين وأنت من الكافرين قال فعلتها قال فعلتها إذا وأنا إذا وأنا من الضالين من الضالين ففررت منكم ففررت منكم لما خفتكم لما خفتكم فوهب لي فوهب لي ربي حكما وجعلني فوهب لي ربي حكما وجعلني ربي حكما وجعلني من المرسلين من المرسلين وتلك وتلك نعمة وتلك نعمة وتلك نعمة تمنها وتلك نعمة تمنها تمنها علي تمنها علي عن
अन अब्बत्ता अन अब्बत्ता। सामीन मोहतरम, यहाँ पर आइन को बा मुशद्दद के साथ मिलाया जाएगा और बा को ता मुशद्दद के साथ मिलाकर पढ़ेंगे। अन अब्बत्ता अन अब्बत्ता अब्बत्ता। बनी इसराइल बनी इसराइल। قال فرعون قال فرعون وما رب العالمين وما رب رب العالمين. قال قال رب السماوات قال رب السماوات والأرض والأرض وما بينهما وما بينهما إن كنتم إن كنتم موقنين إن كنتم موقنين إن كنتم موقنين. قال قال لمن حوله قال لمن حوله لمن حوله ألا تستمعون ألا تستمعون. قال ربكم قال ربكم والرب والرب آبائكم قال ربكم والرب آبائكم آبائكم الأولين
ورب آبائكم الأولين أولين. قال قال إن رسولكم الذي قال إن رسولكم الذي رسولكم الذي أرسل أرسل إليكم أرسل إليكم لمجنون أرسل إليكم لمجنون لمجنون. قال رب المشرق قال رب رب زبر رب با لام بشبل رب المشرق قال رب المشرق والمغرب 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 وما بينهما وما بينهما إن كنتم إن كنتم تعقلون إن كنتم تعقلون تعقلون. قال لئن اتخذت قال لئن لئن اتخذت لئن اتخذت إلها غيري إلها غيري لأجعلنك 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 من المسجونين من المسجونين. قال أولو قال أولو
जितुका, कौल अवलौ जितुका, यहां पर भी झटका देकर पढ़ा जाएगा। अवलौ जितुका बिशैइन मुबीन, बिशैइन मुबीन। कौल फअति बिही, कौल फअति, झटका देकर पढ़ेंगे। फअति बिही, कौल फअति बिही इन कुंत, इन कुंत मिनस सादिकीन, इन कुंत मिनस सादिकीन, इन कुंत मिनस सादिकीन। फअल्क़ा, फअल्क़ा असाहु, फअल्क़ा असाहु फइज़ा हिय, फइज़ा हिय सुअबानुम मुबीन, फइज़ा हिय सुअबानुम मुबीन, सुअबानुम मुबीन। वनज़अ यदहु, वनज़अ, वनज़अ यदहु, वनज़अ यदहु फइज़ा हिय, फइज़ा हिय बैज़ाउ, बैज़ाउ लिन्नाज़िरीन, लिन्नाज़िरीन। वनज़अ यदहु फइज़ा हिय बैज़ाउ लिन्नाज़िरीन, लिन्नाज़िरीन। सामीन मुहतरम, सूरत शुआरा रुकू नंबर 2 यहाँ पर मुकम्मल हो गया है। मैं उम्मीद करता हूँ आप इसको गौर से सुनेंगे और याद भी करेंगे। अल्लाह रब्बुल आलमीन हम सबको कुरान हकीम को सीखने की, समझने की और अमल करने की तौफीक अता फरमाए। आमीन सुम्मा आमीन।
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون